زي معايت أملاخ بزبلار استي نزارار بلوز نبرنا لهم دما أب حدش نجر كنجمرينا مالت أبي تكسيان زلو عيوتات ببحادة كنزارار بلو نجمر لهم معلتيو سلز لومي بزعبا قواسا محبر ويل ما باستر ناي باستر نجراتينا كنزارار أقدمه كزارب وزدلقن بزعبا زي باستر كم زخونا له كم زخلو له كم زخجبر له خنو بالكلناسي تصبو صبو نجر إحنا خمي جرنا نقير كمي جرنا نما حيش كنبلن برنا نحدنا كنت ما متلو خمزي صاغن كمزي بالكان صاغن بس قديل كاللخا إلنا كنفرار دلو كيكونسي أسمع معنا خلاتنا بتصبو نجر كهون كخلالو سلزي انتايو أنت كنا ما حيش ودلنا كنا ما حيش كن كلينا تتمرت نمبر نخال أسب نمقدع نخال أسب عنكفات نمخان وين إدنا أبلع خال أسب نموت وات كهون كم زي بلو أقدمنا كنا حاسبه دسي بلني قواسا محبرسي ناسو عيو انتاي ايو إلنا بقى لهم معالتي بزي أنت نجمر صبوئي مثلنا حجي المثالي أب أمريكا كمزي قواسا محبر دلو اللخو الزبلة انتاي عينة سب كمز دليا دلوا انتاي عينة سرح كسر حلن دليا خمز دلوا نسان يصحفوا ايه حجي نعود رئيناينا خاو تبقيسنا نزارب زلنات مجمر يا زغمتو قواسا محبر كمهر اللو تقند قواسا يسو كريستوس أرأي زخوننا قواسا إيه يلو بعلو حيواي قواسا أنا إيه سلما قواسيو سلا باقعو هيوتو خلف زغل كمهرن كمقبن قبلو معشا خازو وعد أباقع عيد ما دمت أي فلت سمعة زبل عينات قويتا بحر نبيتروس انتايلو سوان وديونا تفكرن ديها ثلاثة جزينا جيرو قبل على ينبار مقبل لينبار نابلأيو كزاربون ري سلازي قواسا نحرك هون كوينو خمقب علو كمقب كالو دما بحسب يسبخ نديو يمهر نديو قواسا محبرجن زيادة تعاتيقو قال أملاخو بلعوسي كبلع كخيل زيادة حسابو لبو كله أبتقال أملاخ كتكل كخيلالو نمثالي أبزخونا أوان ساعتها تمرتق مز أنت لا أخوي مقواسيو كبالاشو زخيل نقر نحر مز قال مجمريا فليتو أبزي كم زعينة تمرت جيجا تمرت مز قالو يلوسي فليتوس كعتق كمهر كخيلالو كدالو كخيلالو نما قواسيو سازي زمقبيو نابلو معشخا زوعلي مبالكو أنا بجكا ممهار مسؤول ستحاز خوينو كابزي إفيسون معراف 4 انتاي زبل قالالو تي خاب قصري 10 حدا حساب 10 3 زلو خفل مالتي ابتنا تجرنيا بحوار سلا زلو اتوم قدوسان نتجبر اغلغلوت نمهنات سغا كريستوس ملأت من تان كونو إلو نقليهم حواريات نقليهم دما نبيات ندابله قواسوت تقيسلو مالتي سلازي ناي قواسا محبر أقلقلوت ناي قواسا محبر عيون تايو اندحريلنا نتوم أمنت نايت بيت خريستيان ويكا بحافشان نتوم قدسان انتاي قبرو أقلقلتي غيرا يعتقهم أما صحاب قدس اندحر دارينيا إياسو يو ناب كنعان اتيوم هجي إياسو اتناي حسب أملاخ كاب اغزابيرنا تقبله خم بعل زي وقناي بعل عي كم بعلنا ياري كم فراس يقبل نيرو نت إيو زعي وز نور نتوجع زواج وز نور وقنا منيم تم هزبيهم حجي نحن نعلم نور رأينا مالت وانجيل كريستوس جرنا وانجيل سلام جرنا مالتي نبزول العالم يقوي تعلي خمنا ده خنقبر نسبات وانجيل كننجر نسوز عززنا نسوز مهارنا دما خمنا محلالفن كنمهرن دك مزامورت دما خنفري زين انتن ايوه إذا حجي مني زعيو ندحريلنا أماني ويكات خريستيان كله يعقل قالي لك نتحسب أملاخ بتحسب أملاخ تسألي بتحسب أملاخ وشتو مليو بتحسب أملاخ توسيدو نتنا إغزابير عيو نتنا كريستوس عيو قويمو نخريستوس كنبر ود مزمور كخون كفري كخيل حد أماني نويح بروسيس يزد اليوم بزحنا إغزابير قالينا نمقبو ويكا بزحنا إغزابير قالينا نمقب نا إغزابير تصقاينا يدل مالتي نزو كله حلافነት ወሲዱ ዝገብሮ መኒ ፓስተር ስለዚህ ሓደ ፓስተር ቀንድ ዕዩ መምሃር ቀንድ ዕዩ ምስልጣን ቀንድ ዕዩ ምዕጣቅ እዩ ነቶም ኣመንቲ ነቶም ናብ ጎይታ ዝመጹ እንታይ ይገብሮ ኣዕጢቁ ኣገልገልቲ ይቀይሮም ኖት ነሰሳርሊ ኩሉ ባዕሉ ክገብሮ ኣገልገልቲ እንዳላኣኸ ነቶም ኣገልገልቲ ሱፐርቫይዝ እንዳገበረ ኣሰልጠንቲ እንዳሰልጠነ
ግን ነቲ ኣማኒ ዝበሃል ቤተ ክርስቲያን ወይ ከዓ ናብቲ ቤት ኣምላኽ ዝመጽ ነቲ ኩሉ ናብ ጎይታ ዝመጽ ሰብ ግና ኣይድል ክኸውን ክሓድጎ የብሉ ምክንያቱ ቀንዲ ኣገልግሎት እንታይ ኣይድል ከይክኸውን ሰብ ኣብ ዕዮ እግዚኣብሔር ክጽመድ ኣብ ዕዮ ጎይታ ክጽመድ ኣገልጋሎ ንኽቕይሮ እዚኣታ ዕዩ ሓደ ካብተን ዕዮታት ማለት እዩ ካልኡን ኩሉ ይኽእል እግዚአብሔር ይመስገን ትጓሳ ማህበር ሰናይ ግብሪ ከም ዝኾነ ሲ ሐዋርያ ጳውሎስ ይዛረብ ዓቢ ዕዮ እዩ እሱ ድማ እግዚአብሔር ይመስገን ብዙሕ ኣገልግሎት ዘለዎ እዩ ካብተን ኣገልግሎት ድማ ሓንቲ እንትጠቐስኩ ምምዓድ እቲ ምምዓድ ዓብ ስራሕ ዓብ ግደ ከም ዘለዎ ድማ ንርኢ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ሓላፍነት ክነስኡ ከም ዘለዎ ንኽንደይ ኣሕዋት ኣዴታት ኣቦታት ክምዕድ ከም ዘለዎ ድማ መጽሓፍ ቅዱስ ይነግረና ሓደ ጥቕሲ እንተንበብኩ ደስ ይብለኒ ካብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5 እንታይ ይብል ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ክጽሕፈሉ ከሎ ንኣረጊት ሰብኣይ ከመቦ ማዓዶ እምበር ኣይትብሃዮ ነቶም መንእሰይ ከም ንሕዋት ማዓዶም ንዓረገት እውን እንስቲ ከም ነዴታት ነተን ንኣሽቱ እንስቲ ከም ኣሓት ጌርካ ብኩሉ ንጽህና ማዓደን እዚ ክብል ከሎ ሐዋርያ ጳውሎስ ናይ ብሓቂ ክንድምንታይ ሓላፊነት ከም ዘለዎ ምምዓድሲ ምህናጽ ከም ዝኾነ ብዙሓት ድማ ይህነጹ ከም ዝኽእሉ ድማ የርእየና ቃል ኣምላኽ ማለት እዩ ካልእ ድማ ንዝተባእሱ ክዕረቕ እሱን ዓብ ግደ ኣለዎ ኣብኡ ድማ ምግሳጽ ኣሎ ክግጽጽ ክኽእል ኣለዎ ሓደ ጓሳ ማህበር ማለት እዩ እዚ እውን ብጥበብ ቃል ተመሊኡሲ ኣሕዋት ከይጉድኡ ኣዴታት ከይጉድኣ ኣቦታት ከይጉድኡ ቤተ ክርስቲያን ክትሕነጽ እሞ እዚ ዓብ ሓላፊነት ጾር ዘለዎ ጓሳ ማህበር ከም ዝኾነ ምስኡ ዝኸይድ ምስቲ ሓላፊነቱ ምስ ስርሑ ዝኸይድ ኮይኑ ርዮ ኣነ ድውስኾ ኣብዚ ክትብልዎ ጽናኹም እቲ እግዚኣብሔር ሓደ ካብቲ ነቲ ጓሳ ማሕበር ወይ ድማ ነቲ ፓስተር ኢልና ንጽውዖ ስርሑ ወይ ድማ ቀንዲ ናቱ ክገብሮ ዘለዎ ነገር ነታ ቤተክርስቲያን መምራሕ እዚ መምራሕ ድማ በቲ ዘለዎ ስጋዊ ወይ ድማ ናይ ኣእምሮ ፍልጠት ዘይኮነሲ ካብቲ ንሱ መንፈስ ቅዱስ ዝሃቦ መንፈስ ቅዱስ ኣብ ልቡ ዝቐመጠሉ ካብ እግዚኣብሔር ደምፅኦ ራእይ ብኡ መጠን ድማ ናብቲ ቤተክርስቲያን ናብ ዘምፅኦ ራእይ ብኡ ኣብ ምምራሕ ንሱ መሪሕ ተራ ክፃወት ኣለዎ እቲ ራእቲ ኩለን እተ ናይታ ቤተክርስቲያን መሓውር ዝበሃላ ሚኒስትሪታት ወላድ ሽማግለታት ናብቲ ራእቲ ክመፁ ወይ ድማ ናብቲ ራእቲ ክርዕሙ ናቱ ሓላፍነት ግን ኣብዚ ኣዝዩ ዓብ ተራ ክፃወት ክኽእል ኣለዎ እግዚአብሔር ክህብ ከሎ እቲ ራእይ እግዚአብሔር ክህብ ከሎ እቲ እታ ቤተክርስቲያን መጓሰ ዝመራሓሉ ሲ ንሱ በይኑ ንዑ ጥራይ ኣይኮነን ናብቲ እግዚአብሔር ዝመደቦ ናብቲ እግዚአብሔር ደልይዎ ዘሎ ነገር ንዑ ተዋሂብዎ ኣሎ ብኡ ገይሩ ግን ብዘሎ እቲ መጓሰ ናብኡ ኣትዩ ብኡ ድማ ኣብታ ኣብ መሪሕነት ናይታ ቤተክርስቲያን ናብቲ ኸዶ ዋላ እቲ ናይታ ቤተክርስቲያን ጸጋታት መንፈሳዊ ጸጋታት ይኹን ዋላ እቲ ካልእ ጸጋታት እቲ ሪሶርስስ ንብሎ ዓቕሚ ሰብ ገንዘብ ኩሉ ነገር ናብ ዝራእ እዚ ዝዓለመ ኮይኑ ነቲ ናብ ናይ ክርስቶስ ወንጌል ኣብ ምብርታዕ ወይ ድማ ናይ ክርስቶስ ወንጌል ኣብ ምብጻሕ ናይታ ቤተክርስቲያን ናይ መጨረሻ ዕላማ ወይ ድማ ራእይላ ሒዛቱ ዘላ ኣብኡ ኣብ ምብጻሕ ግን ንሱ መሪሕ ዝኾነ ታራ ክጻወት ክኽእል ኣለዎ እዚ ናቱ ናይ ባዕሉ ተራ ናይ ባዕሉ ስራሕ ንሱ ክገብሮ ዘለዎ ነገር ኣብዚ ዘልየክሎ ጽናዕኻ ኣብኡ ክውስኽ ድማ እንታይ ኣሎሲ እቲ ራእይ ተሕብረት ዝጸንሐ ክኸውን ይኽእል እዩ እሞ እቲ ፓስተር ድማ ናብ ተሕብረት ዝተሓወሰ ክኸውን ይኽእል እዩ ብዙሕ ግዜ ንፈልጦ እንታይ እዩ ብፍላይ ኣብ ናትናስ ፓስተር ብደገ ኣይመጽእን እዩ መብዛሕትኡ እዋን ውሕድ እዋናት ኣብ ገለ እዋናት ንሪኦ እምበር መብዛሕትኡ እዋን እቲ ፓስተር እሱ ነቲ ሕብረት ይጅምሮ እሞ
رأي حزوم خيد قصل دما أبقى أوان كن باستر بدقة تمسي خموني توقاسي كادلتي قوسا محبرسي بدقة تمس أمو ناتو رأي حزون أو أولي يكون أمسيو كتوس تحبرت تأز جمرت تخيلات أنحس لزغنت نعاس نتزلو ناتا رأي تقبلوه أو يزحنت من أربعة تحد أحد تشتغل كتوزلو خين دما مستحبرت بمسمع خونا اللومبر ناتي رأي يالني خمزيلو بدقة مسيو نتحبرت كله نتزغلو نبرا أكايدا نترأيو كلوتوس أي كلني بمسمع عقل كقبره يخيل قال ناي قواسا محبر أقر لوت انتايو إلنا خنزرزر دحر دا خوينا نبصحي منيات بزح غزي أبايتي مبصح حدا خابت أقر لوت ناي قواسا محبر مخانو أصبقنا خنستوعلو زغبانا نغري منياتو انتايو أب فلوي زخونه دليتات ويدما فلوي زدلين نغرات زلوا نفسات كبصحن حدا خابتي أقر لوت ناي قواسا محبري سلازي أبايا تخيدو كمز أبايا قبض بالناس ندحر حدا خباقاتكم ندحر حميم مولو غينو شماغلتات محبري تصوع مو دحر السم كا إدمان بيرم كتصلي اليوم زيتنا لغيب لنا دحر إخاني إغزابير كاني بدلو حد قول لي مو كفوسوني حجي انتاي مالتيو نابت محبركم وصو زي يخلو سبات بنايت عنا مهنيات كوني خيل بكال مهنياتات كوني خيل أقل قالي كبصحهم قواسا محبر كبصحهم صبقي مالتيو إذا مالتنا جن قواسا محبر نفس وقف أبايتي نفس وقف زحممه نفس وقف مرعز اللو نفس وقف ممرقتنا يدق زلو نفس كل بقى باستر زي بصحني باستر كو خمس زي قبر لي باستر ناي كم زعدس بقى نخلهم فيوري زمصالهم قل من اندات بهاله جن سوات كاب عقل نلعلي خنصبيو اي قباني مالتي مهنياتو اتي اقل قالي اتي قواسا محبر حلاو نفساتنا مالت نفسي نايتسب بقى الأملاك تعبي بمنفس እግዚአብሔር ክትጸናናዕ ሓላፍነቱ እዩ ስለዚ ነዚ ክገብር ክብል ኣብ ኣባይት ክበጽሕ ይኽእል እዩ እምበር ናይ ነፍሲ ወከፍ ኣጋጣሚታት ኣብ ኩሉ ሲቪላዊ ጉዳያትን ሲቪላዊ ማሕበራዊ ህይወትን ዝተገብረ ነገር ጀማርን መራቕን ማለት ኣይኮነን ሓደ ግዜ እውን ዘየከርክበሉ ይኽእል እዩ ሓደ ግዜ ድማ ምስቶም ምስኡ ዘሎ ኣገልገልቲ ሽማግለታት ወላ ናብ ዝሓመሙ ክሰድድ ይኽእል እዩ قدنا يكونن كبصح جن ببصح جن أقول لوتي سلازي ناي قواسا محبر حدا خفت أقول لوتات لنفسات مبصحي فولي نجارات أبزدلين بزي مالتي يا بريم مسكن كال حدا كابتي قواسا محبر كبرى الله زبلو أنا أبتي نيتا بيت كريستيان أبدا جايخون أو بشي زجبر أخيباتات تقدمي تتصوع النسو قدما يوكل نسيو أبتنا من الصراحات يكون نسو أبزد اللي الأوان قدما يتتصوع نسيو أبيت كريستيان وانتو قنا إيش ما قلتها تام إكاب أخيبا أم مراح نتو من السرطات أم إكاب أم مترناف إذون حدا كابتي كهلو وزلو بغعاتيو عندنا صرحو دمايو نزل نقال إن ممراح نتي أخيبا أن ممراح يكون نتنا بيت كريستيان ركبات زقبر مس محبرات يكون مس منفسوان محبرات كون لا مسنا بيتك مسنا منغستي بيت صفتات كون خل قدما يتصوعي وينو نتا بيت كريستيان زالي زيناتو سراحيو يبلانه ناي قواسا محبر عيو كابز زبلنايو بزح زترف ነገር دلو አይመስልን ግን እንታይ ኩስ خላ ደስ ይብለኒ استفعلالي هاجرات نايب على حق اللون إذا حق زي دما بيت كريستيان كتخبروا اللوا مهنياتو كاب حق وصايت كتكون سلازي بالله انتخونا جن أنصارتين أمنوك الأملاح نزمت حقي كتكتلو يبلهن بيت كريستيان وانجيل أيتسبخوت بالحق انت متيوسي وانجيل نز وانجيل نخين سبخ نعوك ختل يبلون بيت كريستيان جنا أتي نايت هاجر حقي بمجمرة بقدامنا كفلت أزلوا تقاسا محبري سيز قاسا محبر نايتي هاجرتي أب تفعلالي هاجر تفعلالي حقتها تالو انتاي كجبري فكر انتاي فكرن قال له خمس خون كله انتاي يجبر صعبينه انتايو كله أزنيعو كفلتو كالد ما انتايلو ناي حدا قاسا محبر حلافنت
ስርዓታት ምፍጻም ድማ ኣሎ እዚ ስርዓታት ምፍጻም ድማ ከም በዓል ምጥማቕ ኣሎ ቃል ኪዳን ከምኡውን ናይ ስርዓት ቀብሪ ምፍጻም ድማ ናብቲ ናቱ ሓላፍነት እዩ ናይቲ ፓስተር ሓላፍነት እዩ ናይቲ ጓሳ ማሕበር ሓላፍነት እዩ ፈሊጡ ድማ ነቲ ህዝቡ ከፍልጥ ክኽእል ኣሎ ምክንያቱ ኩሉ እንታይና ንኣምን ስልጣን ዝተባህለ ሲ ብእግዚአብሔር ተዋሂቡ ከም ዘሎ ጳውሎስ ኣብ ሮሜ ጽሒፉሉ ብዘይ እግዚአብሔር ዝቆመ ስልጣን የልቦን ብዘይካ ደጊመ ክብላ ደለሎ አንጻር ቃል አምላኽ ዝኸይት ኮይኑ ግን ቃል አምላኽ እዩ ልዕሊ ኩሉ ስልጣን ደሎ ንሓና ድመርሐና ካልእ ግና ምስ ቃል አምላኽ ዘይጋጩ ዘበለ ኩሉም እንትታ ቤተ ክርስቲያን ብኡ ተቀይዳ ክትከይድ እቲ ጓሳ ማሕበር ብዛዕባ እዚ ጽቡቕ ኣፍልጦ ክህልዎን ነቲ ህዝቢ ድማ ከፍልጦ ኣለዎ ብዛዕባ ናይ ጓሳ ማሕበር ኢና ክንዛረብ ፀኒሕና ሕጂ ድማ እንታ ክንብል ኢና ጓሳ ማሕበርሲ ብምንታይ መምዘን ወይ ብቕዓታት ንሪኦ ናብ ዝብል ሓሳብ ክንኣቱና ማለት እዩ ብቕዓት ናይ ጓሳ ማሕበር እታ ቀዳመይቲ ክትከውን ትኽእል እያ ኢለ ዝሓስብ ኣነ እንታይ እያ እግዚኣብሔር ክፅውዕ ኣለዎ ፃውዒት እያ ማለት እዩ ናይ እግዚኣብሔር ቃል ፅሩይ ገይሩ ወይ ከዓ ንፁር ገይሩ ዝነገረና ነገር እንታይ እዩ ብዙሓት ናይ እግዚኣብሔር ሰባት ዕዮ ናይ እግዚኣብሔር ክዓዩ ብራእይ እግዚአብሔር ሓሳባቱ ይገልጸሎም እዩ ትራእ ግን እንታይ ዓይነት ራእይ ክኸውን ዘሎ ነቲ ኣገልግሎቶም ስፔሲፊክ ወይ ድማ ንዑ ዝተመልከተ ጥራይ ክኸውን ኣለዎ ማለት እዩ ንኣብነት ሓደ ጓሳ ማሕበር ክኸውን ድሕር ዳ ኮይኑ እግዚአብሔር ንጉስነት ከም ዝፀውዖ እዚ ራእይ እዚ ብንጹር ክህቦ ኣለዎ ማለት እዩ ዘሩባቤል ከምኡ ኢልዎ ቃል እግዚአብሔር እንታይ ኢልዎ ብሓይልን ብኽእለትን ኣይኮነን ኢልዎ እዚ እንታይ ማለት እዩ ዝኾነ ናይ እግዚአብሔር ዕዮ ክትዓይ ቀዳምነት ዘድልየካ ነገር ሓይሊ ናትካ ሓይሊ ናይ ሰብ ኣይኮነን ካልኣይካ ክእለት ወይ ከዓ ስኪል ወይ ትምህርቲ ወይ ኤክስፐሪየንስ ወይ ተመክሮ ወይ ገለውን ኣይኮነን እንታይ ዳ እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ብቕዓት ዝህበካ ናቱ ዝኾነ ጸጋ ክህልወካ ኣለዎ ማለት እዩ እዚ ኸ እንታይ ጻውዒት እዩ ማለት እዩ ንሃናንያ እግዚአብሔር ከምኡ ኢልዎ እዚ ንዓይ እንታይ ኢልዎ ብዛዕባ ጳውሎስ ክዛረቦ ከሎ ሕሩይ ኣቕሓ ኢልዎ ኣብ መንጎ ኣሕዛብ ከዓ ስመይ ዝፀውር ኢልዎ ጳውሎስ ከዓ ነዚ ራእይ እዚ ወይ ከዓ ነዚ ጻውዒት እዚ ኸ እንታይ ይገበርኮን ኢሉ ኣያበኾን ኢሉ ስለዚ ብንጹር እንታይ ማለት እዩ እግዚአብሔር ክፅውዓካ ኣለዎ ማለት እዩ እቲ ናይ እግዚአብሔር ጻውዒት ብምንታይ ዝልለ ንስኻ ብምንታይ ትፈልጦ ማሕበር ኣምላኽከ ብምንታይ ኣለለይ ዓይነት ናትካ ጻውዒት እትምርቐልካን ናይ ሕብረት የማና ኢዳ ትበካን ካልእ ኣርስቲ ክኸውን ይኽእል እዩ ግን ጻውዒት ግን ኣገዳሲ እዚ ከምዚ ኢሉ እግዚአብሔር ዝፀውዖ ሰብ እሞ ጨኪኑ ድማ ነቲ ኣገልግሎት ኣነ ንከምዚ ዕዮ እዚ ክፍለ ኢሉ ካልእ ነገር ኩሉ ገዲፉ ናብ ዝመፀ ሰብ ግን ተወሳኺ ኣብ ርእሲ ጻውዒት ክህልዎ ዘለዎ ብቕዓታት ግን መፅሓፍ ቅዱስ ብግልፂ ድማ ኣስፊርዎ ኣሎ ንሱ ንዑ ድማ ከማልእ ድማ ክኽእል ኣለዎ ቲቶስ ንበላ ዋላ እታ ናይ ጢሞቴዎስ 3 ዘለዋ እንተ ርኢና ኣብኡ ገሊኡ እቲ ካራክተር ቤዝድ ወይ ድማ እቲ ኣብቲ ባህሪኡ ዝምልከት እዩ ገሊኡ ድማ ኣብቲ ፍልጠቱ ዝምልከት እዩ ገሊኡ ድማ ኣብቲ ክእለቱ ወይ ድማ ኣብቲ ኣቢሊቲ ዝምልከት እዩ ሕጂ ሓንቲ ካብኣተን ተጻሒፋ ደላ ብግልፂ እንታይ ኣላ ናይ ምምሃር ክእለት ዘለዎ ትብል ኣላ እዚኣ እታ ኣብታ ኣቢሊቲ ቤዝድ ኮይና እቲ ኣርት እቲ በሊዕዎ ዘለዎ እቲ ተመጊብዎ ዘሎ ከመይ ገሪኡ ነተን መጓስኡ እምግበን ግን ብጣዕሚ ኣገዳሲ ነገር እዩ ደለካ ፍልጠት ጽቡቕ ክኾን ይኽእል እዩ ዋላ እቲ ትምህርቲ ጽቡቕ ክኾን ይኽእል እዩ ዋላ እቲ ትምህርቲ ስነ መለኮት ጽቡቕ ክኾን ይኽእል እዩ ብምሉእ እዚ ሃሊካ እንተ ደኣ ከተመሓላልፎ ዘይክኢልካ ብኣዝዩ ቁርጡ ነገር ወይ ድማ ብኣዝዩ ጽፉፍ ነገር ውዱብ ነገር ወይ ድማ ኦርጋናይዝድ ነገር እንተ ደኣ ክትምግብ ከተብልዕ እንተ ዘይክኢልካ ነባጊዕኻ ግን ኣብዚ ቁርብ ኣሸጋሪ ክኸውን እዩ ማለት ምስቲ ጻውዒት ሲ ሙሱ ድማ ኣምላኽ ድማ እዚ ክህብ ከም ዝኽእል ወይ ድማ እዚ ድማ ኣገዳሲ ምዃኑ ኣብቲ ጉስነት ክንፈልጦ ኣለና እንደገና ከኣቱ ድማ ኣለዎ ከም መምዘኒ ብቕዓት ናይ ሓደ መጋብሲ ጽቡቕ ገይሩ ዝበልዖ መጋብን ይኸውን ክምግብ ከሎሲ ኣርት ወይ ድማ እቲ ክእለት ወይ ድማ እቲ ኣቢሊቲ ንብሎ ናይ ምምሃር ብቕዓት ወይ ድማ ክእለት ክህልዎ መጽሓፍ ቅዱሳዊ ዝኾነ መምዘኒ ብቕዓት ናይ ሓደ ጓሳ ማሕበር እዩ እቲ ባህሪ
تخلت ناي حدا باستر زخون كخون دلو أب قدامي تيموثيوس تصحيفو زلو معراف 3 حصر بزبله كان بودس يبلني زي إبيسكوبوس إلو أغميتو بزعما زي خنزارب كلنا كن كل ساعة كمتي بحالفة جزء زبلنايو كلا زي يبلون كلا بزي إدنا خنوات أو وي كنبل زي كونس كم يجرنا نسبد ما نبتي دبلت درجة نبصحه كم يجرو خنسو بعد دمان أو دبلت درجة يبتصح من تخنستو علون نحرنا خن مهار لو يو أب قدامي تيموثيوس معراف 3 إذا قال زي أمونيو حدا كوا معرك إبيسكوبوس انت دلي سناي جبري يمنا الله إلو جمر سزي باستر كتكون ممناي سناي جبريو يدبل دلو زي إبيسكوبوس مخان كتمنى يو نبعلو عب نجري بارسي إت إبيسكوبوس منكم زي بلو إلو جمر من منكم بسبس زي ركبوا سو أي حنت سبيتي تنكو كأصع نفسه أجباب زفلت تقبل قاشا نمستمهار بقع كخون يقبقه إذا بعلو زي بحريات زي أبو خلو تنكو حنت بيت ترايد اللاتو قطع نفسه دليتو ترايد يكونس نفسه قطعو قطعو حزا زخل سب بز كله قاشا نمقبال زخل نمستمهار دما بقع زخونه خون يقبقه قصيلو أبوطر 3 جميل زي سكر زي واقع جناخه لؤم زي باس فتاو جنزب زي كونه ازي جنزب حرفرف نحريل كاتب تصو بزح نجارات هالو جنزب بيت فتو تكون على كمالك إبيسكوبوس معرق نحرد له خينك كلتيو دلي خاي كونني سلازي نرأسو مكتوو قالت رايدي خنس زي سكر زي واقع جنزب دما زي فتو بزح لؤم جنا إيلو عمتو نتا بيتو كستنابر كابزيك الجنا نتا محبر أملاخ دقا كمي جيرو خالي أيخون اللو سلازي بيتو صبق جيرو زستنابر بخلو مرزان الزوزات ولود زلوون يخون زي قرب كبت تمثل نتا بيتو نحرده استنابيرو بمستنابر نحرده كيلوسو خمي جيرو يمول بيت أملاخ دقا خستنابر كبل كلو بناتو عقمي بناتو خلت كمزان كلوسي نتبيتو مستنبار مخالو إيو ممزاني إلي أنا درئ زلخو ولوداتو أزوزات كخونو كقبروم نسو ناتو تصعري ناتو قالسي ناتو زوز قبرو كن منتاي يقالس كن منتاي نقرو نتابيتو خستنابر نسو تقاليسو مناتو بزوح جزي انتاي يخون كمز عينت أقلو تسعك خلو خلو نبيتك خطرسع تخيليخا قنا قال أملاخ انتاي دول دلو نتابيتو خستنابر أخاب زيك الكمي جيرو نبيتو خستنابر نحردي كيروس كمي جيرو نتبيت أملاخ كستنابر محبر أملاخ كستنابر يخيل إلو سازي تنافحونا فرد ديابلوس من تخي ود قدما حدش تخلي أيقون أبصرفن مفنتران ديابلوس من تخي ود قا كابتوم أوصا يزلو صبق مسكر كل ويقبا من تصبح تفنتيرو أب ناي ديابلوس تقرم أبهلايز سازي بدقون صبق مسكرنت زلو سب كخون يقبا إلو أقمي تقول زي أكما مرحي جيرنا كترن فلنا يخل سلزي حدا إبيسكوبوس كخون زلسي زي إن كخونا اللون بوود مسأسي كمزي كخون اللو إلو أولوس نتيموثيوس زمخرو ننبه እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ጓሳ ማህበር ክንዛረብ ተኾንና ድማ እቲ ዓቃል ምዃንሲ ዓብ ግደ ከም ዘለዎ ببزح نجار يزيد مد حتى قاسم أهبرسي ببزح شنخات فتناق مسقط اليو حانس لعلى موز خونه كجوان فوق اليو بسبات بفرلاي بزح زونش أف كنورون خيرنا زمسو زود أوك سايك كلون رينا زخون غينو بتي زمسوسي كيت عن كفر لبو أقفعه بفقرن بطببن كحز خيل خونا اللوا نعبنتني ناي إسرائيلاويان انترينا موسى كندم تاي نهزبو
ሓቂፉ ይጓዓዝ ከም ዝነበረ ክንርኢ ከለና ድማ እግዚአብሔር ኣኺልዎ ድማ ኣብቲ ዝግባእ ቦታ ከብፅሖም ከም ዝኻለ ክንርኢ ከለና ሲ ሓደ ጓሳ ማሕበር እተውሃቦ ጸጋ ሓላፍነት ክንድኡ ማለት እዩ ገሊኦም ብዝኾነ ብዘይጠቅም ነገር ክትሓዝዎ ክእሉ እዮም ግን ዝኾነ ኮይኑ እግዚአብሔር ኣምላኽ ብትዕግስትን ብፍቕርን ክሕዞም ክኽእል ሰፍሕ መንከብ ክህልዎ ድማ የድልዩ ነዚ ተዳልዩ ልቡ ኣግፊሑ ጾሩ ተሰኪሙ ከኣቱ ዘኽእሎ ድማ ጸጋ ከም ዘሎ ድማ ርዩ ክሳተፍ ኣለዎ ኣብዚ ማለት እዩ ጓሳ ማሕበር እንካን ሃባን ጥራይ ዘይኮነሲ ካብኡ ሓለፋ ኩሉ ድማ ክርስቶስ እንዳጠመተ ክሓቁፍ ዝኽእል ናይ ብሓቂ ከም ዝኾነ ይርዳእኒ ዓቃል ክኸውን ተዳልዩ ህዝቡ ክጓሲ ከም ዘለዎ ድማ ናይ ብሓቂ ልበይ ይድርኸኒ ያው ኣምላኽ ይመስገን ከምዚ ክትብልዎ ፀናሕኹምሲ ንዛዳኒ ደልካ ክውስኸሉታ ናይ ቀዳማይ ጢሞቴዎስ ዘለዎ ሓሳባትሲ ሓድሽ ተኽሊ ክኸውን የብሉን ዝብሎ ብድሕሪኡ ንሕልፍ ኢሉስ ንኸይንፋሕ ብሎ ስለዚ ሓድሽ ተኽሊ ክኸውን የብሉን ሓደ ፓስተርሲ ፓስተር ንሕዳእ ክኸውን ኮይኑ ሓድሽ ተኽሊ እንተኮይኑስ ቀልጢፉ ክወድቕ ይኽእል እዩ ወይ እውን ተነፊሑ ድማ ክሕበል ይኽእል እዩ ስለዚ ሓድሽ ተኽሊ ክኸውን የብሉን ኣብዚ ንጹር ወላ እንተፀንሐ ድማሲ ተመክሮ ዘለዎ ክኸውን መታን ኣብ እምነት ነዊሕ ዝፀንሐ እንተኾነ ዝበለፀ እዩ ብፍላይ ድማ ኣብቲ ናይ ደሎ ናይ ቤተክርስትያን ምምሕዳር ኣብቲ ዘሎ ኣገልግሎታትሲ ብዙሕ ዝነጠፈ ንሕዳእ ኮይኑ ኣብኡ ነቲ ካልእ ኩሉ ወበታትሲ ክገልጾ ይኽእል ነቲ ኩሉ ባህርያት ክገልጾ ይኽእል እዩ ሽዑ ከምዚ ወላ እውን ኣነ ባዕለይ ፓስተር ምባሉ ናይ ድልዮን እዩ እቲ ምእመን ባዕሉ ክለልዮ ይኽእል እዩ እዚ ንብሎ ነበርና እዚ ክሽትበልካዮ እዚ ናይ ምሕቋፍ ባህሪ እቲ ጸጋ እቲ ዓቃል ምዃን እዚ ሳዳእ መሰለሲ ኣብቲ ሕብረት ክርአ ይኽእል እዩ ግን ክርአ ዝኽእል እንድሕር ደኣ ነጥፍ ኣሎ ኮይኑ እዩ ኣብቲ ኣገልግሎትሲ ንሕዳእ ኣሎ ኮይኑ እዩ ስለዚ ተመክሮ መታን ክህልዎ ነቲ ኣገልግሎት እውን ፅቡቕ ገይሩ መታን ክሕዞ ኣብቲ ርእሲ ዘለዎ ፃውዒት ኣብቲ ርእሲ ዘለዎ እቲ ኩሉ ውህበታት ፓስተርሲ ሓደ ሰብ ንክኸውን ኣብቲ ዘሎ ኣገልግሎታት እንተረኣ ክዓይ ፀኒሑ እሱ ድማ ተወሳኺ ይኸውን ብቐንዱ ግን እታ መእተዊት ሓሳባት ነበረት ሓድሽ ተኽሊ ግን ብጎይታ ሓድሽ ዝኾነስ ክኸውን የብሉን ምናልባት ትገለ ተመክሮታት ክህልዎ ይኽእል ኸውን ግን ሓድሽ ንሕዳእ ኮይኑ ደን ሓድሽ እዩ እዚስ ፓስተር ክኸውን ኣይክእልኒ ኣነ ድማ ብዛዕባ ምሻም ትብል ሓሳብ ክዛረብ ደስ ብለኒ እንታይ እዩ ሓደ ጓሳ ማሕበር ፀጉኡ ዘለልየሉ ፃውዒቱ ዝፈልጠሉ ኣገባብ ኣብ ውሽጡ እዩ ቀዳማይ ማለት ንሱ ካብ እግዚአብሔር ከም ዝተቀበለ ይፈልጥ እዩ ማለት እዩ ግን ፃውዒት ኣለዎ ጸጋ አምላኽ ኣለዎ ሞ ካልኦት ሰባት ግን ጸጋ ፃውዒት ኣይለለይዎን ክንብል ግን ቁርብ ከይከብድ ይፈራህ ንምንታይ እንድሕሪልና ተዛዓበ ሓሳብ አምላኽ ዘለዋ ቦታ ወይ ከዓ ናይ እግዚአብሔር ሓሳብ ዘለዎ ቦታ ኣብ ቤት አምላኽ እዩ እግዚአብሔር ምኽሩን ሓሳባቱን ኣብ ቤቱ እዩ ማለት እዩ ስለዚ ምናልባት ኩሉ ሰብ ዘይክኸውን ይኽእል ካልኦት ጓሶት ኣገልገልቲ ኩሉ ናይ እግዚአብሔር ህዝቢ ወይ ድማ ምእመን ሽማግለታት ክኾኑ ይኽእሉ ግና እዚኦም ሰባት እዚኦም ግና ብዙሕ ግዜ የለልይዎ እዮም ማለት እዩ ስለዚ ብመን ክሽየም ብመን ክፍለጥ ወይ ድማ ብመን ክምረቕ ኣለዎ ንዝብል ሓሳብ ቤተ ክርስቲያን ክትምርቆ ቤተ ክርስቲያን ናይ ሕብረት የማና ኢዳ ክትቦ ቤተ ክርስቲያን ክትምርቆ ነቲ ዘሎ ኣገልግሎት ክትፈልጠሉን ጽቡቕ እዩ ማለት እዩ ኦርዲኔሽን ይብልዎ
ኣብ ዝዓዲ ማለት ስለዚ ኦርዴን ክኸውን ወይ ድማ ክምረቕ ወይ ድማ ክሽየም ጽቡቕ ማለት እዩ ቀሊል ኣብነት እንድሕር ዳሪና ሳውል ወይ ድማ ጳውሎስ መጀመርታ ዝተጸውዕ ኣበይ እንድሕር ኢልና ንሱን ሃናንያን ዝነበሩ ኣብ ሓንቲ ንእሽተይ ገዛ ማለት እዩ ግን ነዊሕ ዓመታት ወሲዱ ካብ 10 ክሳብ 13 ዓመት ከም ዝወሰደ ይዛረቡ መምህራን ናይ መጽሓፍ ቅዱስ ኣብ አንጾኪያ መንፈስ ቅዱስ ነቲ ዝጸዋዕኩም ዕዮ ፍለይለ ኢልዎም ሕጂ መንፈስ ቅዱስ ቀዲሚ ይጸውዕዎም ነይሩ ግን ንዑን ባርናባስን እንታይ ኢልዎም ነቲ ዝጸዋዕኩም ዕዮ ፍለይለ ኢልዎም ከምኡ ክብሎም ከሎ ግን ምስቶም ነቢያትን ምስቶም መምህራንን ኣብ አንጾኪያ ኮይኖም ዳጸለዩ ስለዚ ኣው ድማ ኢዶም ኣምቢሮም ጸልዮም ኣፋንዮሞም ድሓር ከዓኒ እቶም ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ቀንዲ ናይታ ቤተ ክርስቲያን ኣብቲ ግዜ ዝነበረ መራሕቲ እቶም ሃዋርያት ድማ ድሓር ድማ እንታይ ገይሮምሉ ነቲ ዝነበረ ጸጋ ነቲ ዝነበረ ኣገልግሎት ድማ ፈሊጦምሉ ማለት ስለዚ ካብ ባዕልኻ ትሽየም ወይ ድማ ንዓኻ ምስ ዝመስሉ ካልኦት መንእሰያት ጌርካ ካብ ትሽየምን بمحبر أملاك تشيم بتعمي تمرات صبوني يا بير مسك